ها هنا نعود نكملو. هانتوما كتشوفوا المرقة تاعتي فاش اختارت، ما بقاش فيها الماء بزاف، ولات عاقده المرقه تاعتي كما كنقولوا ليها عاقده. واللحم تاعي هو يعني ساليت التحمر تاعو، وغندوز للتقديم. كوم فو فويون فيت مون بويون ماتنو الي بلو ايبي ان فيت سا سا سي ريدوي ان تي بو دونك سي بلو كوم افون دونك سي ريدوي ان فيت سو كي زيم انكور لو ريدوي بلوس اي بوف انكور لو ريدوير بلوس. Nous on aime bien le bouillon, donc je l'ai gardé comme ça. Et mes poulets, donc ils sont bien dorés. Je passe à la présentation. Là, j'ai fini ma présentation. Donc, comme vous voyez, mes poulets, ils sont bien dorés. Et mes olives, ils sont. J'en ai mis beaucoup parce que nous on aime beaucoup. Et ben, j'espère que vous essayez cette recette et vous aimez bien. Si vous aimez bien ma vidéo, vous pouvez faire like. Et abonnez-vous à ma chaîne. Merci. Au revoir. كي ما شفتو هاني ساليت طريقه التقديم تاعي، انا قدمتهم بحال هكايا. ما ننساوش اننا نخليوهم يتحمروا مزيان. ملي كيتحمروا مزيان حتى ديك الشحمه اللي في الجلده كتذوب لينا وكيجيو بنانين مزيان. كما قلت لكم، اللي بيدهنهم شويه السمن كيجيو رائعين وهايلين. واللي ما كيحبش السمن ممكن يكتفي بالزبده، ممكن ما يديرش كاع والو، يخليهم غير هما بوحدهم، لانه كما كتشوفوا الدجاج بعض المرات كيكون ندم بزاف، دونك ممكن ما نديرو فيهم والو. وكنتمنى هاد الفيديو تاعي تعجبكم وتجربوها، ولا عجبكم الفيديو ما تنساوش ديروا لايك وتشاركوا في القناه تاعي. ومرحبا بكم وبصحة والعافية.